इस सेरोज़ा सेमिनार की रुदात पेश करने के लिए मैं कोऑर्डिनेटर सेमिनार डॉक्टर रिजबानो से दरख्वास्त करती हूँ कि वह सेमिनार की रिपोर्ट पेश करें। उन्होंने ईरानी हसन के बे इश्तराक व ताउनियान माँ इन हमायशे बैनुल मिलली रा बरगुजार कर दी। खैली मुतशक्किर हम व ममनून हस्तम। In these 3 days, we have a hectic exercise, but very fruitful, and we can say that it has come up with the new proposals and new dimensions of research. As we all know, that Persian language is not only a language of international value in the present day, but for us in India or Deccan, it is a research language. So we have, and is a source language for medieval era of India. So if we want to do research and for historiography or geography, anything we name, we need Persian. So it is an interdisciplinary exercise, and that's why we have included culture. The main theme of this seminar is the contribution of Adil Shahis of Bijapur in promotion of Persian language, literature, and culture. So Persian was their own administrative language, so it was promoted, but they also promoted or adopted the culture of Persianate style. Persian culture was also very much existing during Adil Shahis. So we have in 8 academic sessions, we have learned about 50 papers. So 50 of the unique topics were discussed, and the paper presenters and the researchers were very kind enough to contribute their thoughts for the theme. So the Indo-Persian historiography, fine arts, Persian literature and language, of course, because this is the main theme, and Sufism and Sufi literature in Persian, art and architecture, and the influence of Persian architecture on Adil Shahis, it was presented, and society and culture was also seen. So in the architecture, we were not only having the delegates from Iran and USA, most of the Indian scholars were belong to our, we tried to invite them from Bijapur itself, because they can contribute their thoughts, their local values, their local conditions. So I appreciate the interdisciplinary papers like Architectural Heritage by M.A. Naeem Sahab, and Tomb Culture or Dome Culture of Tombs of Adil Shahis, and this well construction and the ecological benefit of Adil Shahis by Dr. Geeta S. Patil. She is a scientist and contributed a paper on ecological value of water condition in Bijapur. So it has its relevance today also, and the socio-political relations and the conditions within India and with Iran, how this Adil Shahis were developing the relations. Sometimes it was very cordial and friendly, but sometimes they were at war. So we thank all the participants and all the contributors, and I thank especially Honorable VC and the other organizations who have contributed for this seminar. So I thank and very, very thankful for you. Shukriya, madam. Aknun ba aqaye Mehdi Hassan خانی رئیس خانه فرهنگ جمهوری اسلامی ایران را
دعوت سخنرانی می دهم لطفا تشریف بیارید آقای حسن خانی. اعوذ بالله من الشیطان الرجیم. به نام خداوند جان آفرین، حکیم سخن در زبان آفرین. عرض ادب و احترام دارم محضر همه بزرگان، به ویژه جناب آقای محمد میان، رئیس محترم دانشگاه ملی اردو مولانا آزاد هیدرآباد، جناب آقای نوریان سرور گرامیمون، سرکنسول محترم جمهوری اسلامی ایران، همه مسئولین دانشگاه، استادان، محققین و ادیبان ارجمند، عرض سلام دارم. باید عرض کنم که در جمع محفل صمیمی و آکادمیک دانشگاه بنده قصد تصدیعی ندارم. اولا اجازه میخوام در محضر استادان زبان فارسی به پارسی سخن بگویم و ثانیاً اظهار خوشبختی و خوشحالی قلبی خودم رو که در جمع صمیمی محققان سلسله ای از سلسله های ارزشمند تأثیرگذار در این خطه در هیدرآباد دکن به مرکزیت بیجاپور که به ابتکار مسئولین دانشگاه در این روزها برگزار شد و اظهار کنم محضر همه عزیزان. و ضمن اینکه در این ارتباط دو نکته به ذهن حقیر میرسه که عرض خواهم کرد. حقیقت اینه که به واقع آثار ارزشمند معماری، نسخ خطی، شعر، موسیقی، ادبیات و سایر تجلیات فرهنگی، هنری، ادبی به ویژه در این دوره سلسله عادل شاهیان و در دوره‌های دیگه قبل و بعد از این دوره نشان دهنده به نظر دو نکته است. نخست این که علی رغم تحقیقات و تلاش ارزشمند محققین در گسترش زبان، فرهنگ و ادب پارسی، به حق به نظر میرسد که تحقیقات بیشتر، عمیق‌تر و وسیع‌تر خالی از لطف و مزیت نباشد. و دوم این که ما پشتوانه این آثار ارزشمند و ریشه‌دار و پرپیشینه در گستره تاریخ در قرونی که این سلسله حکمرانی داشتند رو تا حد زیادی مدیون زبان پارسی، زبان حاکم، علی‌رغم اینکه گستردگی این زبان تمام حیطه‌های فرهنگی، اقتصادی، تجاری، اداری، رسمی رو در بر گرفته بود، اما به واقع پیوستگی و وابستگی غیر قابل انکاری با زبان پارسی پیدا کردن. لذا این دو عامل باعث میشه که ما علی‌رغم زحمات و تلاش هایی که تاکنون شده ارج بنهیم زحمات گذشتگان و جای تقدیر و تشکر داره، اما جای کار وجود داره. انشالله که به همت همه، به خصوص نسل جوان، انشالله تداوم پیدا کنه. اما نکته دوم و آخری که عرض خواهم کرد این که به واقع زبان پارسی، ما معتقدیم که زبان یک ملت نیست. یعنی زبان پارسی
تعلق به یک کشور یا یک ملت خاص نداره. زبان فارسی پشتوانه 12 قرن فرهنگ، ادب و تمام ارزش‌هایی که برای سعادت بشری و ارزش‌های انسانی وجود داشته در طی قرون در خودش ذخیره داره. به مثابه میراث فرهنگی است که در هر دوران و هر زمان میتواند منبع و سرچشمه صعود و اعتلای فرهنگ و سعادت بشری باشد. فلذا بسیار جای تشکر داره و جای قدردانی داره از مسئولین محترم دانشگاه، به ویژه استادان گرامی سرکار خانم عزیز بانو، رئیس محترم بخش زبان فارسی، که همت گماشتن و اساتیدی که شرکت کردن، صاحب نظرانی که مقاله و مطلب ارائه کردن که در این حیطه وارد شدن و انشالله که بتونه قدم خیری باشه و آغاز راهی باشه و تداومی باشه در معرفی و شناخت بهتر آثار گذشتگان ما، تعالی و رشد و نمو و پیشرفت آنچه که در خدمت بشریت میتونه واقع بشه. از این جهت جای تشکر داره. ما به سهم خودمون باعث افتخاره که چه در این زمینه چه در زمینه که باز به همت دانشگاه و به ویژه بخش فارسی، مسئولین محترم و سرکنسولگری جمهوری اسلامی ایران در حیدرآباد، انشالله به زودی بخش اتاقی به نام اتاق ایران شناسی رو انشالله در بخش زبان فارسی این دانشگاه انشالله افتتاح خواهیم کرد و منبع و سرچشمه‌های مختلفی رو چه در هندوستان و چه در ایران اونجا در خدمت و محل عرضه همه دوستداران و علاقمندان گذشته و میراث غنی این خطه قرار خواهیم داد، به ویژه محققین و پژوهشگرانی که نیازمند منابع گسترده هستند. من مجددا عرض تشکر دارم، عرض خسته نباشی دارم به همه دستندرکاران و برگزار کنندگان و مجریان این برنامه و همه دوستانی که ارائه مقاله و مطلب کردند. انشالله در فرصت‌های آینده بیشتر در خدمت همه عزیزان و در خدمت دانشگاه خواهیم بود. و السلام علیکم و رحمت الله.